انطلاقة المسيرة كانت لتطهير بعض الإدارات الجهوية بدون دخول الإدارات، الوقوف أمام الإدارات، تلاوة معناها مراسلة، ثم الدفع بها إلى نائب رئيس الإدارة والمرور إلى إدارة أخرى. بدأنا بالبلدية لمعناها إقالة كاتب العام، ثم تحولنا إلى إدارة الصناعات التقليدية بنفس الطريقة، وقفنا، تلينا البيان، ثم تم تسليمه إلى شخص قيل أنه مساعده، ثم انتقلنا إلى الاتحاد النسائي نفس الطريقة. لذلك تنقلنا الى الحريه، نفس الطريقه، تلينا البيان لخروج السيد بوخشيم، ثم وقبل ان نصل الى الاتحاد، اؤكد على قبل وصولنا الى اتحاد الفلاحين، لوجدنا عده اشخاص ما يعرف بالبلكونه، وشخص وعلى ما اظن وانا لا اعرفه شخصيا هذا نقد متأبط معناها سيف ويهدد به. عند ذلك لم نتقدم كثيرا نظرا لان المفاجاه كانت كبيره، انسان في وسط بلاده ويشد سيف، ونعرفوا ان السيوف ما عادش موجوده، وهي ادارة عموميه بغض النظر كان اتحاد ولا واحد مخرج سيف. ثم بدات الشبيبه، فهمت، لا تعيط وتنادي تطهير تطهير، يخرج لنا المولوتوف، دبابز صافية تتحدف، ثم وليد شعلت في سرواله لما نحاه، ثم شخص هنا في التركينه هذه الدبش نتاعها تحرق، ثم واحد اخر من غادي طاح على شو اسمه اللي يبيع في القلال، حوايجه كلها مشت ودنيته كلها مشت. وانا كنت ضربوني على كراعي. كرهبه هنا لما جاش معناها جاش مولاها هزها خطفها، كانت باش تشعل بها النار، معناها اشياء ما كانتش تتوقع، اشياء.